آصف لانگو۔ آصف، وش اتکے مراگش ءَ۔ جی واللہ، احسان، طبیعت جوان ہے۔ آصف وت ڈپٹی کنٹرولر ایں بلوچستان بورڈ آفس ءِ ٹیکنیکل سیکشن ءَ و فوکل پرسن ایں ٹیکنیکل برانچ ءَ بلوچستان بورڈ آفس ءَ و یونیسیف پروجیکٹ ءَ ہم کار کتا۔ تو لازم ہے عہدہ منصبی ہمے شعبہ گوں ہستیں تو ہمارا گیشتر سرپدی دم۔ شرفداراں، دگہ شخصیتے گوں ما ساڑی انت، سردار جلیل محمدانی۔ سردار، وش اتکے مراگش ءَ۔ وش نام۔ طبیعت جوڑے؟ استی صاحب جوڑے؟ ٹھیک۔ سردار وت ماشاءاللہ سماجی کار بھی، سیاسی کار ہواریں گوں، ایشی ہمراہی ءَ پیمرا ءِ صوبائی سطح ءَ چیئرمین بوتا و وتی ڈیوریشن ہم پورو کتا و ایز اے ایکٹر ہم مزنیں خدمت انت۔ دو اردو ڈرامہ بھی، آتش اردو، رژنائی بلوچی، دروشم و مرگ نیکی، ماڈلنگ ہم کتا۔ تو اے بابت ءَ آئی ءِ کار آں، تو اے بابت ءَ گیشیں گپ جنیں۔ بندات ءَ ما تئی نیمگ ءَ رویں آصف جان، تو اے ٹیکنالوجی و جنرل ایشاں چون تو فرق و تفاوت کنے و مارا چیزے سرپدی دے۔ دشتی صاحب، منتوار۔ اصل چوشیں کہ ہرتم نوکیں دور آتکگیں۔ جی۔ ایشاں پہ ہرتم کہ ٹیکنیکل سائیڈ ایجوکیشن ایں یا اسکوپ یا یعنی وسعت باز زیادہ ایں۔ اے ریزن ایش انت کہ یک مردمے، یک بچکے اگر بی اے کنت تو آ ڈائریکٹ جاب ءَ پر ایلیجیبل بیت۔ جی۔ آ تقریباً 14 اسکیل اس کا لگت کنت۔ تو آ چہ علاوہ اگر آ سول، الیکٹرانکس، الیکٹریکل یا یک شعبہ ہم صحیح طریقہ پہ اگر یا ونت تو آ چہ اے ڈول بیت کنت کہ آ وتی مارکیٹ ءَ روت، مارکیٹ ویلیو استے تو چی ضرور ارننگ کت کنت۔ جنرل سائیڈ ءَ تو یا میڈیکل ءَ روئے یا انجینئرنگ ءَ روئے، باقی کہ مطلب مزنیں یک چنکے کہ اوشت کئیت تو آ اسٹوڈنٹ کجا رونت؟ آ بی ایس وغیرہ رونت تو اے یعنی ہما مارکیٹ ویلیو نیست۔ تو آتکنوکیں دور ٹیکنیکل دور انت۔ باز جوان۔ ما گیشیں گپ مجلس کنیں تو لازم ٹیکنالوجی دور، اے دور ءَ ہمگرنچ بوگ، ہوار بوگ لازمی۔ و 10 پولیٹیکنیک انسٹیٹیوٹ جوڑ بوگ ہم بلوچستان توکا موقع دیگ ءَ یوتھ ءَ ورناہاں کہ نیمگا بیاہاں، ہما شعبہ کہ آئی ءِ شوق ایں، حب ایں، تو لازم مروچی دور ءِ مطابق ءَ بیاہاں۔ جی واجہ سردار، تو چے سرپد بے کہ ٹیکنالوجی مرچیگیں دور ءَ یوتھ ورنا کہ ہمگرنچ بباں یا ہوار بباں گوں و تعلیم حاصل بکناں و ٹیکنالوجی بکناں، تو ایشی چچو فائدہ بی، خاص کر صوبہ ءِ تہا؟ شموچاں دیم دشتی صاحب، من تئی شکر گزار ہوں۔ اور پاکستان ٹیلی ویژن کوئٹہ سینٹر ہے، پاکستان ریڈیو۔ ریڈیو اسٹیشن کوئٹہ سینٹر ہے۔ اور دوم، ماشاءاللہ لانگو صاحب، چونکہ آئی تعلق شمے فیلڈا ہیں۔ نوں چونکہ اگر من شما سیل کنن موجودہ حالت تھا، ہرچی کہ دیما، مطلب ہر کارے بوت یا تعلیمے ہوت، پیش تعلیم ءَ کہ زیاد ٹیکنالوجی ءِ ضرورت نہ ہوت، لیکن مروچیں روچا تی تمام مشینری، تی مائننگ، اچھا، تی کاروبار ٹوٹل بھی ٹیکنالوجی ءِ سرا انت۔ ٹیکنالوجی مطلب ایش انت کہ ہر ملک ءِ تہا کہ ٹیکنالوجی نہ بوت تو آ ملک شہ دنیا مچا پدا مانیت۔ اور نوں مروچیں روچا چیزے مئے اسٹوڈنٹ چونکہ واجہ گپ کو لانگو صاحب، شہ پولیٹیکنک کالج انت۔ ہاں۔ یک دگہ چیزے من سوج کنی لانگو صاحب ءَ کہ چیزے زاگ مطلب پولیٹیکنک ءِ علاوہ یہ بی ایس ءَ کننت، چیزے جیالوجسٹ، چیزے کمپیوٹر سائنس، چیزے دگہ چیزاں تا۔ آیا ایشانی، چونکہ مطلب ما سیل کنن پاکستان انجینئرنگ کونسل ءَ، چیزے ہما مردم انت کہ ایشان شہ خضدار یا شہ دگہ جاگہ ڈگری گپتا، آوان جتائیں حیثیت پی ای سی تا۔ اور دوارہ چیزے مردم کہ ایشان ڈگری گپتا شہ پولیٹیکنک ءَ، اور ایشان اے کم کنے چونکہ من پاکستان انجینئرنگ کونسل ءِ تہا شاید اے رجسٹر نہ انت، اور ایشانی کم کنے ڈگریاں تہا چیزے پرک است۔ اور یہ بارہ من شہ لانگو صاحب ءَ سوج کنیں کہ یہ چیزے بارہ چیزے مشورہ مچانا راہنمائی کنت و آگاہی دنت۔ ڈاکٹر صاحب، جستے۔ جی ڈاکٹر صاحب، thank you so مچ۔ اصل ءَ پیش انت کہ مروچ نماز تہ باز جوان گپ جت کہ ٹیکنالوجی ءِ دور انت۔ اگر ما چائنا ءَ چاری، مئے ہمساہگ انت، تو آدا کاٹیج انڈسٹری ایں، کاٹیج انڈسٹری مطلب ایش انت کہ آدا نی ڈگری ءِ پروگرام بالکل آبسلیٹ بیتا، ختم بوتا۔ آ لوٹ انت کہ ہر گس ءَ یک کارخانہ بیت، یک انڈسٹری بیت، تاکہ آ اسکلفل بنت اور آ وتی ملک ءَ پر، قوم ءَ پر یک چیئے جوڑ کننت، تاکہ آ نی یکے تو فنانشلی آ اسٹرانگ بنت، دگہ ایش انت کہ یعنی نام ءَ کئیت، نی چوکہ پورا دنیا ءَ مشہور انت۔ تو بالکل تہ صحیح گوشت، میں انچن ادا بلوچستان چکا ہم سی ایم صاحب باز جوان انیشیٹو زرتہ، آ باز جوان کار کنگ ءَ اور ٹیکنیکل سائیڈ ءَ، ٹیکنیکل ایجوکیشن ءَ آ دیم ءَ برگ ءَ کہ ٹیکنیکل ایجوکیشن اچ میں ہر چکا کہ نوکیں نیو جنریشن ان ایئر زیادہ سے زیادہ فائدہ رسیت۔ باز جوان۔ شرف دار، ٹیکنالوجی ءِ فائدہ وتی جاگہ استاں، بلے ما ٹیکنالوجی ہمراہی ءَ سردار ءَ اے ہم جست کنیں کہ مطلب فلم یک آرٹے یا ڈرامہ بی تو آ یک شعبہ یا اے اتکا واجہ کدی اتکا اے ڈرامہ اسٹارٹ کتا، ما لہتیں سوال واجہ کنیں تو تی اے شعبہ بابت ءَ مارا بگوش کن کہ اے یک فیلڈ ہے۔ جی، شموچاں دیم یک وقت کہ من میٹرک کلیئر کو، چاغی تا، آ تو کوئٹہ تا۔ سن یات بوگئے، سن؟ سن 1992، 92 گپیں۔ لیکن ادا کہ ما تو چیزے انچیں سنگت، ساتھی اور اسٹوڈنٹ انچیں اتت۔ تو ہر یک روچے یک اسٹیج شو ءَ ما کو، تو ہمے ٹائم ءَ تا حسام قاضی مرحوم، چونکہ آئی تعلق شہ چاغی ات، تو ناوشی بھائی تا پاکستان ٹیلی ویژن ءِ نیمگا بیا، اور چیزے کہ مطلب اے شو کہ ایشانا من دیست، اور تی یکے منا آواز دوست انت، اور دوم تا کرتہ کنے، ڈرامہ تا کار کرتہ کنے، اور دوم اترا حسام قاضی ءَ گوشت۔ حسام قاضی جان، چیزے دگہ سنگت اتنت تو آوان ہما مشورہ داتا بیا، خیر ما شتاں پاکستان ٹیلی ویژن ءَ، آدا ملاقات بوت گوں پروڈیوسر ءَ، مختلفیں پروڈیوسراں۔ آ ٹائم ءَ تا یک مشہوریں ڈرامہ جوڑ بو مہراب خان شہید۔ ہاں۔ اور ایشی پروڈیوسر ات عطا اللہ مری اور دومی ایشی پروڈیوسر ات اقبال حیدر۔ ہاں۔ اور ہمیں میانجی نا چیزے دگہ ڈرامہ جوڑ بوت، لیکن ہمیں ٹائم ءَ تا گوں یک پروڈیوسر ملاقات بوت، پروڈیوسر ءَ یک خاکہ، پیشا خاکہ اتنت، اسٹیج شو اتنت، اور یہ چون بوت کہ ہما مردمان دیما تا ہما کریکٹر ءَ کو۔ آ ٹائم ءَ تا قدوس، میر قدوس بزنجو ءِ پس، میر عبدالمجید بزنجو آ ٹائم ءَ تا ایجوکیشن ءِ منسٹر ات۔ تو یک خاکہ ءَ ما پیش کو، خاکہ کہ پیش بوت، شہ برزگا پروڈیوسر ات کہ بھائی، مبارک بیت در کپتے۔ ہاں۔ تو آخر من سر چون چی بھائی تی بالکل انداز، تی آواز، تی کردار، آئی مطابق بڑھ کر شمنی توقعاتاں زیات تو وتی کردار ادا کو۔ خیر، ادا کہ بوت ہمے ٹائم ءَ تا ایشی منا یک تقریباً یک شش قسط ءِ یک بلوچی ڈرامہ ءِ تا ایشی نا کاسٹ کو۔ کاسٹ کو دوارہ پدا ڈرامہ مخلوق ہم زیات پسند کو اور مرگئے ٹیکی ایشی نام ات۔ و ہمے تقریباً 10 یا 15 روچا پد یک دگہ ڈرامہ ات، ڈرامہ نام ات دوپ، بیسٹ آف 93، وتی وقت ءَ ہما ڈرامہ دوپ ات۔ دوپ ءِ تہا منا یک مرکزی کریکٹر رست۔ شاد و پد مختلفیں ڈرامہ انت۔ شاد و پد چیزے ہما ٹائم ءِ تہا بروک بینڈ چائے، سیسن بلیو شیمپو اور بونینزا، ماڈلنگ کتا تو، ماڈلنگ۔ ماڈلنگ شہ ڈرامہ و پد تو شہ کراچی تا چیزے ایڈ وغیرہ تا منا تن۔ شاد و پد کہ منی تعلیم مکمل بو، من اداکاری ءَ خیر باد کو اور سوشل ورک ءَ من شروع کو۔ ہاں۔ تو غلطی کتا، باید انت تو اداکاری برجا بداشتی۔ لیکن گپ ایش کہ اصلی مزہ گوں زندگی۔